بسم الله الرحمن الرحيم. قدر قيمتها زمان بالا قالي باورمندان وخشك براين هجام خدا بے حد و حساب نعمت دانا ما انسانان وما بوان نعمتان جي امتحان دكي كا ام شكري بدكن يانا لورا خدا بيجا وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار سورة إبراهيم آية 34. اگر هون بخوازن قنجين گو خدا دانا و بجميرن هون نکانوان بجميرن لورا قنجين خدا جي چرچبا جمارا مروب گلک زيده ترن براستی مروب جبو خواه گلک ظلم کارا و جبو قنجين خدا جي گلک نانکورا بله یک جوان نعمتين خدا زمانا نخاسما زمان بالا نعمت گلک مهمه ولازم مسلمان قيمتها بزان بي لورا دما زمان بفايدة جدست مرو فلتي إلي وغراوي تنا وتلافياوي جي چنابي جبوغو زمان نعمتك پر مهمة خدا دو قرآن پیروز دا گلک جار بزمان سن خواريا مثلا دبيجه والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات از بزمان عصر صندوقم بغیر هیچ کسین باور کردن و کارین قنج پیک آنی بن همو کس ده خسار و ضرار دنا گلی خوشکو براین عزیز مازن اسلامی قیمت زمان باش زانینا و زمان خواه والا و بے فایده درباس نکرنا لو ما گو دو عمرک کرد دا جدین خدا را پر خدمت کرنا لورا شب و رو خبتینا گلک اثرین اسلامی تعلیف کرنا ام جی ایرو جوان استفاده دکن گوتنک مزنا هیا زمان وکی شور توجا اگر توی نبری و او تببری بنیرن پیغمبر ما لما چی شیرت کریا گوتیا چه کسی دو روین وی وکی هب درباس ببن او ده زراری دیا یعنی لازم مروب مسلمان هر رو پیش ده هری هم مادتا هم معنا هم علما بخبته رو برو پیش بتر هری اگر دو روژین وی وکی هب درباس ببن اوی زرار کریا لورا زمانی چو ایدی بناگری هم خداد بیشه ایحسب الانسان ان یترک سدن سورة قیامت آیت 36 ماقی مروب گمان دکه گو ویل وی جهانی بے وظیفه بے امر و نهی پانش رویا قیامتشی بے حساب سربست بیت بردان نخیر مروب بے خودی و تماما آزاد نینا گوه بدن گوتنین رسول الله دبیجه ای خورد و جوان امتا من بریا گو چار روشین تنگاسیان بتدا ورن و تو بے قوت بکوی قیمتا چار نعمتان بزانا بریا مرنی قیمتا حیاتا خواه بریا نخوشی قیمتا خوشی و آسانیا خواه بریا مشغولیت قیمتا زمان خوی والا بریا اختیاری قیمتا جوانی خواه و بریا فقیری قیمتا زنگینی و مالداری خواه بزانا ایدی جهر کسی زیدتر اوان شیرتان جبو خورد و جوان مسلمانا گو جوانی خواه ده قهوه خانان دا لبر فیلم تلویزیونان و ده انترنتان دا و به تماشا فوتبولی و به گر و سیاحت فضولی درباس دکن دما اختیار دبن هشت سریوان لی ایدی زمان چو و ناگری بالا خو بدن خدا چد بیجه افا حسیبتم انما خلقناكم عبسا و انکم ایلینا لا ترجعون سورة مؤمنون آیت 115 ماقی و گمان دکر گو مصرف و جبو لیستک و کیب خوشیا چند روژین و جیهانی و بے آرمانج آفراندیا هم و گمان دکر گو براستی پشتی مرنی هونه ایدی و نگرن بالما نخیر او گمانا و پوچ بو ها هون و گریان بالما اب آیتا پیروز نشان ده اب مروب خودی هش و زکا جبو هدف و آرمانجک مزن هاتیه خلق کرن گو ناس کرنا خدایا ناس کرنا ویجی هی به باوریا بوی و به عبادتا صرفش بوی چه دبی
گەلی خۆرت و جوانان زەمانێ خوا بەیهودە دەرباس نەکەن بخوێنن ببن زانا نەزان نەمینن لەورە نەیارێ مەزن ji bo mirov nezaniya زەمانێ خوا بەیهودە دەرباس نەکەن بخەبتن فەقیر و بەلەنگاز نەمینن نەبن محتاجێ کەسان دەستێ خۆشکەسیرە vەنەکن نەبن بار و پشت ji bo malbata xwe û der û dorê xwe lewra xîzanî barek giran e û xwestin jî rezalet û zilleta welat bi kesên zana ava dibe û bi nezanan jî wêrane dibe zemanê xwe beredayî derbas nekin sanat û huneran hîn bibin sinatkar lewra sinatkarê welatek çi qas zêde bin ew welat ew qas xweş dibe û pêş de diçe kesê nexwêne nezan dimîne kesê nexebitê xîzan dimîne kesê nezan û xîzan ji her kesî re bindest û perîşan û ust û xwar e Awropa û Amerîka îro maddeten pir pêşdeçûya lê mane li paş maya lewra gelek xebitîne Resulullah dibêje eger tu destê xwe têxî devê ejderhakî û rizqê xwe jê derxînî ji bo te çêtir e got tu nexebitî feqîr bibî paşê jî destê xwe vekî û parsê bikî gelî birayên misliman û gelî xort û ciwanan ji bo milletan du belayên mezin hene dema avan belayan bi ser milletek de werin ew millet perîşan û şerpeze dibe yek nezanî yek xîzanî îro li dewletên dunyayê binêrin çi dewletek perîşan heye milletê wî naxebitin xîzanin destê xwe ji dewletên qewî re vedikin û ji wan re deyndar in hem naxwênin nezanin ji siyaset û îdara dewletê bêpar in loma gobindest û perîşan in gelî xuşk û birayan îhmala zemanê vala ne zerara dunyewî bi tenê ye zerara axiretê ye jî lewra ji ber vî nimetê mezin û bi qîmet wê xuda roja heşrê digel me hîsab bibînê binêrin Resulê xuda çi dibêje heta mirov ji çar tiştan neyête pirskirin û hîsabê xwe nedê nahêlin lingên xwe pêş de babêje yanî ewil wê ji van tiştan hesab bide wê ji umrê xwe bête pirskirin di çi de derbas kiriya wê ji xortanî û ciwaniya xwe bête pirskirin got çawa qedandiya wê ji mal û serweta xwe bête pirskirin ji ku civandiya û li ku sarf kirina wê ji ilmê xwe bête pirskirin got çi qas pê emel kiriya êdî ji van ayet û hedîsên ku me ji bo we neqil kirin hate zanîn di hayata mirov da nimetê pir bi qîmet zemanê vala ye got gelek însanên me jî îro zemanê xwe fizûlî û beyhude derbas dikin hem li vê dunyayê em zerar dikin hem li axiretê em ê hîsabê wê bidin ya îlahî tu şiûrek baş bide me û nesla me ya ciwan got xwe ji tembelî got xwe ji xewa tembelî hişyar bin hem ji bo dunya xwe hem ji bo axireta xwe bixebitin amîn ألا إن أحسن الكلام وأبلغ النظام كلام الله الملك العزيز العلام